من یاد ہے۔ عمر رضی اللہ عنہ فرمائے کہ انک علیہ لجری، گڑا تو مزنیں مزن جگری ئے، باز دلیر ئے، پکا ترا یاد ہے، اگر ہنچو خبر کنے، مطلب ہمیشہ۔ گڑا باریں بگو کہ فکیف قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فتنہ و آسیبانی بابت چی فرمائیں؟ چی گوہر و در و لال و یاقوت و مروارد اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے بابت سخاوت فرمائیں؟ قلت فتنة الرجل في أهله وولده وجاره تكفرها الصلاة والصدقة والمعروف۔ انسان وتی زندے ڈبہ و کار و چست و ایرانی تہا پورا نہیں، کمی و کوتاہی بی، اولاد تہا، لوگ تہا، ہمساہگ تہا، کمی و کوتاہی بی انسان را۔ یعنی ہما حق و ہما حقوق و ہما طلب و تقاضے کہ اللہ رب العزت آئی دیما ایر کرتا، آئی تہا کوتاہ بی انسان، گڑا ہمیں یک آئی واسطہ فتنہ و آزمائش، یک گچلے، گڑا اشی کفارہ کنوک، اے پیمیں، یعنی کمی و کوتاہیانی دور کنوک و کمی پورا کنوک، آ چی انت؟ الصلاة والصدقة والمعروف۔ ہمیں نماز کہ ما وانیں، چہ ہمیں نماز ہم بازینے چہ اے پیمیں کمی و کوتاہی و گچلاں اللہ رب العزت ایر ریچی چہ مئے جانا آیاں دور کنت، آیاں چہ مئے نامہ اعمال اللہ حکم و مہربانی در کنگ بنت۔ و ہمیں پیما الصدقہ، چیزی کہ ما اللہ رضا خاطرہ یکے دیما ٹال کنیں، آ ہم ہمیں پیما سبب بیت کہ کمی و کوتاہی کہ مارا بوتا، مئے اہل و عیال و لوگ و ہمراہ و ہمساہگ و کس و عزیز تہا، آرا اللہ رب العزت درگوز بکن۔ والمعروف، و ہمیں پیما مئے شریں کار۔